نذير يت ونس هور نازل بشير زن اسكوي نايت نس بشو فاروق دوت ناو يت ونس فيرو بيادا امي چوز مدامن يمز ناو چ اصل پاتو لو كمان اوري ناو يوتي كان هنا اوري ناو نظر دسن نهاز تتي كنس قال دوت ميا دوت كراكي ديون ديون اوس تكنس كراكي ديون ديون پا كونچ نظر دي سوچونا پگیر محمدو کنڈول چھ لاگوں سان چھو بوزنے یت کٹ چھو کال بون کن زن چھو مراد بو کر سو کر محمدو یل سو کر غلام محمد اج کر السلام علیکم تو چھو سی نہ کوئی ائی تی کیا گس عادت شری پای اگر کوئی بچس تے ناو تھری محمد کیا چیز نہ اللہ تعالی چھ نئی مبارک تو چھو سن یہ بچ بچ اکثر چور کر نشیش اللہ تعالی چھ ناو لاج تھا پاگوان نہ لوک پٹھے چور کر ہیں پتہ نہیں ناو یہ رب برداشت تم ماندار مراد یمن مال میلو تم ملی پھراو کیا ملی اڑن یل مال چھنا یل مال تم چھ پت خدائی لہجس مس کلام کچھ مس نہ ہز پھراو چھ بند اڑن چھ آسن مال مگر تیل تو چھم آسن ندامت مس زمین اس لڑت اوجت ان کے سیس بے سے مز کر ور ہتا ہاتھ مس چھڑا ہزا وان کیس کر ناو ہز بہ اچھا کرو واٹس ایپ میسج وہ چھ تر ناؤ مس تم لکھت اکس فائل مس بہ ناؤ پانچ دہ ثن پہ بہت کرو سا یمو مز تم اسلامی ناؤ تم لکھن تور کس ناؤ اس تمو پان آس پرسن اتھ مولوین بنا الو کیا اتنا بےوقوف سمجھ وی چھو پائے ون ہز مے تم تر پہ تور سوئی ناؤ لکھت اس تمو پان آمت دپان ہتس یت کیا معنی سمجھا یہ وی چھ مے آج تک بدل چیز ہیچمت بہ ون تم یل دپان ولی ناؤ حس بہ دپان گڈ ونی تو سنا اس تک کرت چھ تھوت سمجھا یہ تم دپان اس حس کرے یہ یت نظر اپنی بہ دپان اتے ونی ہیر جوان پرسو فلان ہیر وس یہ ناؤ تمس کتو ناؤ بھی پن ات کٹ گل رائے ہتا کوڑن زن پرسو فلان بات کم لیکھمت تم ون برابر رائٹر کس چھ ایڈیٹر کس چھ سمجھا یہ تو پروڈیوس کم چھ کور نہ سوری گزرائے وگر ون فاطمہ تو زورا کم سن کور اس تو لگے تم دہ کتنے پڑھنا یوں بے حد حمد و ثنا
خدایش کن یمیس با ایمان بنوی بیشمار درود السلام بر ذات خیر الانام حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم حدیث مبارک مقدس مطهر بابرکت ذات اقدس اسمه اردوس منز چھ بعض لفظ تم بظاہر چھ باسن تم چھ کہن مانا حالانکہ پرت کن چھ آسن اہ مانا چھپت لفظ جناب چھنا اس ون نو اڑو جناب اتون پڑھن بیک گراؤنڈ یہ جناب لفظ کیا چھو حضرت پیر صاحبو چھو پنن خطباتن مز لکھمت ا جناب لفظس پیکن بیک گراؤنڈ چھن لکھن جناب پرنسپل صاحب مدرسہ کی لڑکی ہم درس کی چھڑی ہس یم ایس گسن اکی وائٹ کین بازار وغیرہ کام اس کا سن اتے اس بیت آسن انگلش ول اکی شے وائٹ پٹ تم ایس من مدرسہ کن لڑکا رہ چکا گڑا ویس دپن ہے یم گئی دائل وے سمشے یوان یم ناو پنی پنی ایت بان نکو تھمیت آن سر درزگس مجھے سور چاہتے ہیں چاہتے ہیں منطق تو پڑھ مجھے یہ چاہتے ہیں آم نفر لیون اندر مومز پھیرت کہتے ہیں درزگس شور یم تو اشتالن کی مدر تو یم کے چاہتے ہیں دوائے ریاست کرد یم ان تھے یوں ایکی سا ناوہ آگ بیانو یہ ٹھاپا کیا تھے ہوں انگریز وائلن حاس ایک دم اگر دلکتا یم ان کے ناوہ تھا یم کئی جوہ ہے کیا گئے چولوز نیری دیتھر کرد بیاخ کو درمی جہاں تو وہ سال ہم چھو نالائک کیا چھو بیاکو کو تھوڑی ہوتا دیکھ ہم چھو احمد بلائی یہ من کیا ناو کرو ناو چھو نم کرن کیا مگر آخر لفظ ہے ہم چھو احمد بلائی بیاکو دنستا کرو چھو یہ من کیا ناو ہم چھو بیوکو کنی ریسے لکھو پوچھم نفر بچے دنگتا ہو ایک وہ ہم چھو جوہل بیدر ہم چھو نالائک بیدر ہم چھو احمد بیدر یم چھو بیوکو یم چھا کام سوار وانی یمن یم تو یمن یم ریاست کہلے گو آمد بیوکو جاہل تلا یمن کڑی گوڑنو گوڑنو لفظ یہ میں جاہل ہوں تیم سن کنو جیم کیا تلو لکھو ایک وان نالا یک تنو نون لکھو ایک دب یم چھا احمق تیم اس تنو کنو لکھو بیدر یم چھو بیوکو جیم نون ایلی بیا اکیا بیلو جنا اکیا بیلو جنا آج چھون یہ ادبس مز استعمال کر جناب پرنسپل صاحب اچھا بیک گراؤنڈ کنس پائی کیا ٹور رات جناب بہرحال یا ضمن کا اصل چھ بدل لفظ بنان اردوس مز بیاک لفظ پڑا دشمن کیا دال شین مین ات انسان غور فکری کر یہ کتیا اصل مجھے لفظ دشمن چھنا یہ عارفین بنم فارمولا کیا عارفین فارمولا دپا یہ دشمن لفظ یل تھی اردوس پہ لکھو دال شین میم نون ات مز کس حرف ٹور حرف پڑھن گھس اردو آج چھ سن جوان اردو پڑھن ٹینتھ پتہ کی یم چھن ٹینتھس تم مانگ خدایس خدا صبا ٹینتھ جلدی دھیان تو بہ تراہن اردو گند کن حالانکہ اردو چھ فسی زبان چھنا فسی ہو بلی اردو گوس نہ گلے اس پنی زبان یاد کاشر حس یت کتہ تم مجمس مز کلامی شیخ العالم سمجھ اللہ ماشاء اللہ اس کاکر اس کلامی شیخ العالم پڑھت ہیک پتہ ہیک سمجھ چھا حالانکہ نت کلامی شیخ العالم تحفہ رب سند طرف اسنا کاشر تفصیل نہ حض اگر قرآن پہ یپ تھو نا عربی یپ لاگوس کلامی شیخ العالم
كوشر تفسير چھو تہن پڑھن کیا یہ ایک سے ایک سپائر چھو نہ نیچو نیر تے چھو شیخ العالم مز ایک شعر اس میں تو جے سمجھ لو اللہ تعالی نے اسس کرمس فصاحت عطا بلاغت اسس کرم چتا رحمت اللہ علیہ تے چھو ہشتی چھ کام وقت تے چھو ہشتی چھو وقت کام سوئے پرین اس تے مسجد مز مز پڑھن نائب شریف کلام شیخ العالم نہ آج کو سودی گاوی وے بہرحال توت پر مولوی صاحب کاج نائ شریف اتی چھ من سرور یوان پنی زبان چھ بہرحال می زبان امی نو ماش چھ پنی زبان تو مشرو مت اردو چھ گلائی بہرحال یل تہ لفظ دشمن لکھ کیا لکھ اصل چھ چور دشمن انسان سے کز دشمن دال سے دنیا کیا دال سے شین سے شیطان میم سے مخلوق نون سے نفس نون سے کل دشمن ہے عارفین بنو فارمولا تم تو بس لکھو شارٹس میں دشمن کیا تاکہ یوتھ عام نفر آج دشمن لفظ اردو اس پر پڑھن یا بوزن تمس گس یکدم ذہنس میں جو اصل دشمن چھ کوت میں سوور چھ میں اصل دشمن دار سے دنیا دنیا فرمو گوڈنک اچھ بول بار دشمن انسان سوت تی کیا گو دنیا یعنی دنیوک محبت یمس انسان اس گائلن گو بس اچھ دشمن یچھ انسان اس چیتر ترا نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو حب دنیا رأس کل خطیئہ دنیا سید محبت کرو دنیا سید یچھ گوانہان اس جڑ کیا چھے خطان جھڑ دنیا سے محبت کرو دنیا یہ تشوی چھو زوال آئر پھینا چھو کلام آپ لکھو دنیا سے کیا حلال ہا حساب یہ تو دنیا سے حلال کم ہوئی کیا کم ہوئی تا چھو حساب وحرام ہا وبال یہ کیا ستا دنیا سے حرام کم ہوئی تا چھو وبال یعنی دنیا سمجھ رجو محتاط یہ دنیا دنیا زیادہ کریو دنیا کمائی جو تیمی حساب کیج بچو حساب دن ہوئی یہ کیا سا یہ تو حلال کمائی حلال خرچ ہوئی تا چھو آخر حساب ایک اسے کس سوئی نہیں ایک اسے کس روپ یہ اگر میں حرام اشکر کرو حرام وہا وبالو حرام کیا چھو بہتر تل دنیا نو زیادہ کماؤ دنیا گھر سوار گھن کی نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو امی فرمو صحابہ یم دنیا پرست چھ مالدار حس فرمو پانچ ہاتھ وری گھن تہند کھوت غریب لکھ جنت کت وری چھو سہل کت کی آخرت اخ دعا دنیا پانچ ساس وری یہ کور قرآن تو بیان رسول اکرم یہ چھ سہل کت کی پانچ ساس وری اور پتہ وچ پانچ ہاتھ وری گھن پت کھن کھول ون دبی تو یہ پریت کا مالدار نہ یہ پریت کا مالدار اتن تم مالدار مراد یمن مال میلو تم ولی پھرو کیا اڑین یل مال چھنا میل مال تم چھ پت خدائی لہجس مز کلام کرن کت مز نہ حض پھراؤن چھ بن اڑین چھ آسن مال مگر تیل تو چھم آسن ندامتس مز زمینس لڑت ازت ان کے سی اس اک سعد آو غریب صحاب صبن ہن وفد کیا آو نبی اکرم صلی اللہ علیہ وسلم ہندس خدمت مز غریب صحاب صبن غریب کم ٲسۍ تیٚلہِ صحاب صٲب جان یِم ٲسۍ اصحاب صفا اصحاب صفا کیٛاہ گوٚو یہِ اوس مسجد نبویس منٛز اکھ چبوترٕ بنٲوِتھ یِہوے مٲنۍتو تۄہہِ پوڑا ہِش الگ تتھ منٛز ٲسۍ تِم صحاب صٲب یِمن نہٕ گرٕ اوس نہ بروس نہ اوس مول نہ اوس موج نہ اوس خاندان تِم بِچٲرۍ ٲسۍ تنہِ تنہا زٔمیٖن زِراعت ٲس نہٕ تم ٲسۍ پتہٕ دۄہس بیٚہوان راتس بیٚہوان کتھ منٛز مسجِدِ تتھ چبوترس منٛز تِمن صحاب صٲبن کیٛاہ کٲم ٲس
تمو صرف دوه رات نبي صبس نشي بوز هن تي لیکھان تي يعني موي تو تو چوز دار العلوم گونکس دار العلوم چھنا صفا کیا صفا اور گونک دار العلوم یس روی زمین اس پٹو اس تم سال سوس مجید النبوی اس اور استاد اس پان رسول اکرم یمن بچارن کے کھین خوراک اس صاحب صاحب یم زمیندار اس تم اس انن خزر باغ مس کو سات خزر لنڈا ایتس یوی پای پایس راز اخترو تمو سات خزر لنڈ مسجد مس تراون ایزان یم صاحب صاحب سن وال اخ اخ کھیو یم سی گیر کھارا تو زان سکت پڈو سٹا تو راز پہ یم بچری اس یمن کھیون اڑ رسا ایت شانگن مزوس تاس صاحب صاحب تن کی یمن اس پاک تو لگ اخ صاحب صاحب کی مس ناو حضرت ابو ہریرہ رضی اللہ یا اس تے گوزمت جاد حدیث پاکن چ رائیوی کوس ابو ہریرہ اکثر پڑھی تو کتابوں میں حضرت ابو ہریرہ روایت کرتے حضرت ابو ہریرہ روایت کرتے کیش یوس یوی اصحاب صفہ میں انہوں نے تیرے نوز گربار نہیں کی یوس چوو گھنٹ کتے اس اصل اس نے ابو ہریرہ ناو امس اس اصل ناو یلیب کاٹھ روز گوڑنے امس اس ناو عبد الشمس تو اس ناو ابو ہریرہ سس عبد الشمس گو آفتاب کا بندہ کیا یل ون اسلام قبول کر نبی اکرم صلی اللہ علیہ وسلم عادت مبارک سوس پتی من پرسن ناو کیا ایم یل بڑ عالم تو سون گھر کل سر دن پچس بچا وچ ہاؤس دن اچھا امس کے ناو یہ عالم اصل من وراثت مل نبی صاحب نے گوڈ پرسن بچن کیا ون سا گوبر ناو کیا شا پرس کیس عالم چاس زیٹ نظر نبی اکرم صلی اللہ علیہ وسلم تو اس گوڈن ناو پرسن خبر امس میں کا کفری ناو امس میں کا شرکی ناو یت من شرکش بوچ یت من کفرش بوچ سمجھ کے یہ وے فرمس سے کیا شنا ناو تو کیسے اثر کرنا ناو چ پیون بچن پر اثر کیا چھ پیو اگر کوئی بچہ سے ناو تھے محمد کیا چھ زنا اللہ تعالی چھ نئے مبارک تو چھس نہ یہ بچہ بچہ اکثر چور کرن نشکیس اللہ تعالی چھ ناوس لاج تھاو پگاون نت لوک پتے چور کر ہیں پتہ نہیں ناو جے پہ یہ چھ رب زردار کر اگر تے بچہ سے نا ابو بکر سمین کم از کم زیادہ بو ڈاکو کیس تے لاسن لوک نہ ہو ہن کر چور پتہ چھ ناو ان اللہ تعالی کہہ نا ناو سے تو ہی ایمی گس کوڈن تھو ناو اصل نیچن تھو ناو اصل ناو چ پیون اثر کیا چھ پیو آل چھ مس ناو تو تگن کڑن آل چھ بچن تیم ناو کڑن گوڑ چھ تیم زیل پٹی کھس نا سوچ باس نی چھ مال لکھے چھ دل لک لک کڑن سم چھ یون وین اگر کوئی اصل ناو تا اصل تیمس تھو لوک تا سوین نا کوڈ ناو کیا سو کوڈ ناو چھ سر چھ تپ ہی مچا ائی نہ اصل اصل ناو مگر تیمس تیم ناو چھ زانن بیچ اکثر لکر مز بیاد بی اگر کوئی اصل ناو تا اس تو تھیری سوڑو کوئی زن آس تو من نام محمد پرین نو ساخ چ زاد تے بوجو سین پرین چ اکثر ناو غلام محمد چا غلام رسول چا غلام حسن یوس کرنی اہل بیت پر جھاد ناو چا اصل اصل ناو غلام رسول غلام حسن غلام محمد نا اور پرین اس تو من ونن تو غلام محمد آج اگر محمد تھو ناو آج ہو محمد کرن بیاد بھی اور ون نئی نئی پتن زنان میں کھوچن دپن تو امس ون پہ پگہ یہ نا نذیر احمد زن ناو حالانکہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم پانس لقب کیا انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا نذیر یت ونس اور نذیر بشیر زن کہیں نئی تمس بخشو فاروق تیوت ناو یت ونس پھیرو بیاتو امی چھس بہ دپان یمس ناو چھ اصل پہ چھ لوک کھیون اڑی ناو یتھے کان ہے نا اڑی ناو نظر دس نا نہس تتھی کنس کل دود میاد دود کرکہ دون دون آس تھکنس کرکہ دون دون پہ کن چھ نظر دی سہ چھ ون پکن محمدیو محمدیو کن ڈول چھ لاگن زن چھ بوزنے یت کٹ چھ کل بول کن زن چھ مراقبہ کر سہ کر محمدیو یل سہ کر غلام محمد آج کور السلام علیکم تہ چھ ٹھیک مے حل کوئی اتی کیا گژھ عادت شریف
ناو تو اصل بچن کیس پیور بروٹ اس سائن پرین سائن یم اس بڈن اول من نش گسل یا گامس من جس امام صاحب اس زانن ول پیر صاحب پتہ شمن بچن نیو دبر ستا زمس کر ناو آل چ اصل زانن بل ناو تو مت کر دل بچ اس شکمس من جو پتہ چ اوکت رسمن قسم مولوی صاحب ستا مولوی صاحب تال لک من ناو جوڑا مولوی صاحب گسن خوش یمو پرس بیا کیا مولوی صاحب چون ناو زت ہتا تھو جی یہ یل مقلہ نے مولوی صاحب بچر ویل چلو چوری بیتم کتاب ہو تور چھ پتن دبن ہتا مولوی صاحب چون یہ ناو اس کے مہرے وانا جو سوڑ تو مجھ ان تھو دار دی وین دی بیت تم کے دل مول بیس تس رس ما کی تمن باسن نہ کہ مول بیس شاید تو ضروری پر چھ نا چھن دبن ناو تھمت میت سے مانس کا دبن ہتا صاحب صاحب شوڑا صاحب وین کے کر ناو ہس بہ چھ نا واٹس ایپ میسج وین چھ تو ناو میس تھ لکھ دے کہ شے فائل مس بچھ ناو پانچ دہ چھن پر بس دہ تیرہ سو یم مس اکھ تم چھ اسلامی ناو تم لکھن تور کس ناو اس تمو پان آ اس پرسن آتھ مولوین بنا الو کیا اتنا بےوقوف سمجھ وی چھو پائے وی ہس مے تم ترا پہ تور سوئی نا لکھت اس تمو پان آ تھوت دپان ہتس یت کیا مائنی سمجھا یہ وی مے آج تک بدل چیز ہچمت بہ ون تم یل دپان مولوی صاحب ناو حس بہ دپان گڈمنی تو سنا اس تک کرت چھ تھوت سمجھا یہ تم دپان اس کرے یہ یت دت نظر اپنی بہ دپان اتائی ولی یہ پوس بہرا نبی اکرم صلی اللہ علیہ وسلم ابو ہریرہ ناو ناو کیا دپان مے حض ناؤ عبد الشمس آفتاب کا بندہ نبی صاحب فرمس استغفر اللہ نہ نہ مخلوق بند ہک نہ اس نا مخلوق آفتاب سو گو عبد الرحمن کیا گو عبد الرحمن کیا گو رحمان کا بندہ ابو ہریرہ کیا اصلی ناو حالانکہ یہ واریاں پائی ماں صاحب صاحبن ہز ہسٹری چھ پڑنی تہذ تاریخ چھ پڑنی تہذ سیرت چھ پڑنی صاحب صاحبن ہز اتی آسا پتہ کس صاحب صاحبس کیا لقب اس کس صاحب صاحبس کیا عمر مبارک اس تہد ناو یاد آسنی چھ عبادت تم چھ قرآنی شخصیات تہذ سیرت پڑنی عبادت اگر جوان پرسو فلان ہیروس اس یہ ناو تمس کتو ناو بھی پن ات گزرائے ہاں تو کورین زن پرسو فلان بات کم لوکھمت تم ون برابر رائٹر کس ایڈیٹر کس سمجھ تو پروڈیوس کم کورمت نا سوری گزرائے ون اگر ونو فاطمہ تو زہرا کم سز کور اس تو لگے تم دہ کت پڑھنا یو دین یوتھ تہ پڑھ ابو ہریرہ تھوک نا عبد الرحمن کیا چھ اس نا اک سدا حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ امس بریڈ بھائی زت مت شانن پہ گندان اخس کھن مز بیٹھ کے اس بریڈ رشن اجوئس بریڈ رشن حرام البتہ بریڈ اگر بد پھل تراو کھانا پرواہ چوچ رس تراو کھانا پرواہ مگر بسترس پہ ان بار پہ سال پانس نش پہ پنس بانس مز کھانا سمجھا یہ ہن شب نکس مسلمانس بت مٹ تراؤس تریش دام دس دھد پھوڑ دس کر رب سندس مخلوقس پہ رحم مگر تین بروج پانس یہ گدوم تھوت کر شبیا یہ شب نی صاحب صاحب تو بریڈ حضرت خاص کر حضرت ابو ہریرہ رچھن کھانا پرواہ رچھ اڑین گوت چسکہ تم انن ہونین بسترن پہ ہونین پین گرن مز نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو دون گرن مز رحمت فرشت اچان کی دچن دون گرن مز اک گھر گو سو یت گرس مز ہون آس کیا آس امی گھس گرس اندر ہون ژانن کی پنین بانن مز کھاون نہ گھس پنس بسترس پہ ساؤن نہ گھس پنس مکانس مز ژانن اچانک اس کات اک سوال چھ الگ پتہ ثوہ گنٹ ہون ہون بچ اندر کن تھاون یہ شب مسلمان گھر مز کیاز رحمت فرشت فرم نبی اکرم صلی اللہ علیہ وسلم تور اچن ہاں اجازت دتک تمن یم جب آس تیر آسن ژھاوج آسن تم چھ پتہ ژوری موجود تھوان ہون رچھن تاکہ یہ بیے تیرین راش ژھاوجن راش گپنین راش مگر یہ ہون چھ تھوان تکنی گانس کنی سائڈس اندر چھ ژان دویم فرموک کس گھر یتھ مز رحمت فرشت اچن دویم چھ سہ گھر یت تصویر آسن لٹکٲیتھ کیا چھنا فوٹو تھوان لٹکٲیتھ بچہ زاو تلیس فوٹو بورک المارِ مز
آت گرس من چھ رحمت فرشتہ آسان یل رحمت فرشتہ چھ ایت گرس من چھ اوت کمرس من پڑھ ختم قران ختم شریف چھ درود نجات کلمہ پڑھ یل نہ رحمت فرشتہ اٹینڈنس کس طرح اور وان کیا کر سوین امرین یم پھرن تم سادم سادم ختم قران یم پڑھ پھرن تہ تشریح تہ چھ روح کیت کر پھرن تہ جس کر لائی کو ہتا کیا کہ ہاں ٹرنکس من چھپی پلون من بند کر موبائلس من بند تصویر الگ سوال یہ گرن من لٹکت الگ حس کر تصویر تعداد گرس من فرم رحمت فرشت اور دم چیز اس کمن ہز تھان پن پرین ہز اڑین اللہ تعالیٰ اس تم پاسٹ زندگی تمہن کی جرم گمت گناہ گمت مثال اڑ تھان ژتجی ورس تین ریشی بہرحال اگر کان ریش چھن تھون کی مگر پت مان دپن نہ حض یہ غلطی چھم بہرحال قابل عزت کیا پنی غلطی چھنا تسلیم کر کرمت چھن واریا بچر گناہ اور تو یور تو کورس اللہ تعالی پڑ تو کورن توبہ تھون ریش وغیرہ تھون نہ امس چھ تم پرون فوٹو انان گھر تھون المار مز ون چھ باپ گزرومت اور لکن سوئی شکل پائے سانے رشتہ دار وپرن یم اس نئے رشتہ دار بنے تمہن سوئی پائے یہندس بابس اس ریش کتن تمس چھ بچارس پرون فوٹو پلیئر شیو آو رشتہ دار دنس ولس بہو باپ کتھ اس گڑ تم سے رومن پڑ دو اس کورمت یہ تھون بابو سو سی دون احمد تب اکس دور اس بجن تو اسمت لٹکومت بب گزرومت بب سن فوٹو کت نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرما یمن گھرن مز اچن رحمت فرشت بیل پرانی زندگی اللہ تعالی ہن پرد کور کنس پت گھس نا پنی زندگی ڈسکس کر امچ باز مبلغن تمن تعداد تم کن گناہ سن مبتلا اللہ تعالی نے دستار گونڈ عزت تھون یہ بنو دہی چھا پت نمبرس پہ پن گناہ ون ہے مے تک ایکسائز یہ جرم لکھ بدل گا امی گھن یت گناہس تھی پردہ آس نا اللہ تعالیٰ کورمت سہ گناہ گھس فخر سان ون اور یہ جوانن تہ عادت کن سات کھانا گناہ کر راتھ کت سمجھ کس پائی نہ جوانن وچ فلم یہ مچھ کس پائی اللہ تعالیٰ چھس پردہ تھومت اگر یہ جوان صبح وت فجرس کر توبہ ربس میں معافی رب چھس کران معاف ثپ کر یہ وتن صبح یہ دن دہن دن دن ہو مے کیا بہ وچ کال یہ فلم تہ ترو شیرٹ یل تہ ہاو بہ ون اللہ تعالیٰ جلال ون چھس نا کیز اللہ تعالیٰ یت گناہس پردہ کور سہ گھن لکن بت کھول اڑین مالین گومت عادت یمن انہوی پن غلطی گمت کیا گمت پتہ تم سی کور سی خاندر تو شر گئی بڑ بڑ شر زائ نا تم دپان ابجی ٹھے کور تو پانے خاندر کن ٹھے گھر کن کن سات چھ شر پہ یہ فخر سان گوش دن وار کیا گوبرا تہد مول اسا دہائی بڑھ نہ حال ون مے اگر اللہ تعالیٰ ہن ٹھے کور پتمی زندگی پرد کیا کورنی کورنی نا پرد شرین ما چھ پائی شر آز یہ وچن کہ سون مول چھ نماز گزار کیا شر یہ وچن سون مول چھ مسجد مز سہرن پڑھن اورائے شریف سون مول چھ نیا کیا سون مول چھ سہرن وتھن تری بجے تہجد پڑھن چیر امس خاندر کر لوگس ون اس کیا اس انہر کر سمجھ چھا یوان اور بان تم کلمات پت کیا کیا چھ باز چھکاون شرین بت کن اس کیا اس بروٹ مز یارن دوستن ون یارن حس نہ حس کان یار بنیو کنس چھا ٹھیک یارس نش چھ ولی خدا کیا چھ ولی خدا یہ پہ یار آج چھ ریش تھومت آج چھس دستار گنڈ دراو اللہ والن سی دراو نا اس پہ تک الگ یار رٹن ان چھ تو بہت دہائی اللہ والے سی نیل تہ پہ بہت بہت ترے شراب بوتل دہ فخر سان ون ہت اللہ تعالیٰ نے پرد کور امی چھس بہ اللہ والن تو ادب سان ون تہندس خدمت مز نہ حض تبلیغی جماعت محنت الحمد للہ ات کس کر محنت بہرحال یم چھ مز کان افراد چھ یمن سی اگر شرح میل نا کھا ساری نہ حض یمن تھوڑا علم کمی امی چھ نا دپان دعوت تبلیغ چھ ضروری علم ہیٚچھن کیا چھ ہیٚچھن علم ضروری ہے ہاں عملی دنیا چھ تبلیغس من تک انکار کیا چھ انکار مگر اگر نہ قرآن پاک درست اس کیا اس قرآن پاک حدیث شریف عربی عبارت اس نہ وتھان مسائل اس نہ پتہ امس خطر کیا
عملو یاد ماش علم تو چونه فضایل سوی چو عملو هود شوار گسن پاده که مسایل سوی چو عمل بچه مسایل سوی چو عمل نه از بمانو ده فضیل فضیل سال جوڑا نماز پرنس که که فضیل تا ای گئی و کھڑا دوبو پاگا پرنو فضیل سوی نماز کیا پر امام صاحب آب بچوار چا تھی امام صاحب بچر پائی روکو اگر پیو تو امساد کش کرو سمجھے یہ والے روکو چو فارس امام صاحب بچر پائی سجدہ صاحب کہا چو دیو امام صاحب بچر پائی نماز کار پھر قرآن پاک اس مزگوش پڑھن پڑھن کہا آیا تا دیلیو مائنی امیشن پائی اچھا سجدہ صاحب دیو گی یاد پھر نماز ہی مسائل اس نے چو عبادت بچن فضائل اس نے چو عبادت شوان گچن بچو دبن یہ دعوت تبلیغ والے کرن کام یم سادم سجدہ احسن نہ دیوان سمجھا یہ ون گولا شوق پاد توڑت لگے بیت سجدہ دس گاس مس کہتے علماء کرام اس تو ہوت بہرحال کوئی صاحب چھ یمن سیت علم مش کمی آسن یمن سیت گسا بچور کا شاو کولم توب یم چھ پت کوئی صاحب من ہے وچھو اللہ تعالی چھ یت کائم مدد کرن ضروری کا ہو چھ شاکی دین چھ کائم چھ مدد یہ چھ ہدایت اللہ تعالی یم شکر مستو کمی سن یو شرم چھ یو شرم چھ تم مجھے تم چھ رحمت پڑھ دو کولم چھنک نانگ کر لو کر بیٹھ کے بو ان سارے چھ ہی بہرحال تبلیغ چھ محنت چھ تچھ نہ کار البتہ لکن بتھ کن کنس اللہ ولس پرد ترن آبر یشن یا مولوی صاحب چن کن سات مجمس مس کنس کھڑا کر دو وتھ چنا چھ ریشی سمجھ چھ یوان سا چھ تھوش چون اذان نہ کن چون نماز نہ کن اصل اللہ یشن کی دھائی سو مزاج رکھنی آسو ٹارگٹ اتھی کا کر ہو وتھ چکے دریش چکے چوٹ مدریش چھ پھوش کیا چھ ندامت ہکن تھے نرمی سن ہکن اللہ تعالیٰ ہنس تو کن تصا فضل نظر رحمت کرس تو محبت تت پہ نماز گزار دکن کیا پہ اللہ تعالیٰ مش عمل گزرا تم ون الذي خلق الموت والحياة ليبلوكم ايكم احسن عملا اتاو اكثر عملا كن احسن عملا كن كسرت ون نا احسن یعنی بہترین عمل اللہ تعالیٰ سے کوئی سات کانہ ادا پسند کیا نہ حض گناہ گارا کانہ مسجد مس وری ثومت تیت ھن توبہ اتھی کرت یہ گو تھی پاک یت مائز زندگی شور بیاک نماز گزار اتھی مگر ان گوب تو شاٹر تو کور حق رسد تو کھمت ون کس افضل تھی یم سی سوری گو معاف کر بہرحال امی ون مگر اللہ تعالیٰ پنس کن آبس آسو پرد کورم سہ گھن کھول یہ ون سان بڑ بابن پرین اخ زندگی گزر لٹکمت فوٹو یہ شب نی بہرحال تم گرن مز رحمت فرشت اچان کی گرن مز کیا ہون بیس لٹک تصویر آج تصویر بیاکھ طریقہ درمت تہ پائی کیا آج ٹال کیا ٹال حس ٹالن پہ گاڑ بن ہاں ٹالن پہ ہرن بن ٹالن پہ اونٹ بن نا کم کم جانور بن تم ٹالن تو گھر احتیاط کر بہرحال بریڈن پہ اس ون حضرت ابو ہریرہ رضی اللہ یہ اس بریڈن گند اک بریڈ اس یپ گند اخ نب اکرم صلی اللہ مس پہ دوری نظر تہ پائی کیا فرمس ابو ہریرہ اصل کیا ناو امس عبد فرمس یا ابا ہریرہ یہ گو ابو اتن مطلب باپ اتن گو والے کیا ابو ہریرہ بلی والے کیا بلی والے ابو ہریرہ یل وچ نبی اکرم صلی اللہ علیہ وسلم زبان مبارک مز درا ابو ہریرہ بلی والے نہ حظ سہ پھر گلی مز کیا پھر اعلان لگ کیا گلی مز ہو لکو وار بوجو وار بوجو ازکہ بعد چھو مے ناو ابو ہریرہ مے ونزو نہ عبدالرحمن کہیں مے چھو ناو ابو ہریرہ پھر گلی مز ابو ہریرہ ون اس کان کرنا اعلی عبدالرحمن ابو ہریرہ اس نظر دی کہ اس نے ابو ہریرہ کر السلام علیکم کیس فرماؤن اس یہ ناو درو رسول اکرم زبان مبارک یہ گھس نہ ڈالو یہ ابو ہریرہ فرماؤن دن بہت اصحاب صفان سے کہتے اس بہت شوروس مزہ وان چبوترا یہ اس گھن پہ بس سے بےہوش صحاب صاحب اس پتہ آسان امس آئی شاید نوز بلّہ مرگی کیا تم اس بچار صحاب صاحب تھان پنہ محبت یتن لات پہ دن فرق ابو ہریرہ یل گورنر بنو پنس دورس مس اکہ سات چھوڑن تریش گلاس کیا چھوڑن
صحاب سبب پلوس پنیو شاگردو تابعینو تمو پلوس اور دادی گلاس کیا تم نے پتاوس چشمو کین اوش فرمونے تو چھ پتا اخ دور گزرو نے پھاک گیو کیا گزرو باوس پھاک سیت بس سیت گژھن یل کیہڑ اوس پتاوس گژھن بے ہوش صاحب سبن اوس باسن مثال مرگی مگر میں نہ اوس مرگی یون مے اوس آسن پھاک کیا اوس ای سات لج جاد بچ بیوٹ ماجی نہ نبیس نہ برکی چھنا سو ماسو جڑ وقت دپن نہ آج کھون کی کی آج چھل نہ بیوٹ نہ برکی اورن تشریف حضرت ابو بکر صدیق رضی اللہ ابو ہریرہ ان کر سلام سلام یتھی کرن دپن مے دپ بکر سلام ابو بکر صدیق پرزنائی میون بو سدے ور کی کھم چھو مے یتھی سلام کر ابو بکر صدیق ان پرس خبر خبر وتھ دپن مے سمجھ پانا ایمس پانس پھاک کیا چھس کیا ٹائم گو اور آو حضرت عمر فاروق مے کر سلام عمر فاروق رضی اللہ عنہ پرس خبر خبر وقت درائی دپن مے سمجھ پانا ایمن تو چھو ونکس گھرس مز کیا ٹائم گو اورن تشریف رسول اکر ایم کر سلام یوت نبی صلی اللہ علیہ وسلم مسکرات کیا تو ناز طبیب ایس نا ڈاکٹر ایس نا حکیم ایس دنیا من اڑ حکیم ونکس تم اڑ ڈاکٹر کن سات بیمار گھن ست گرا ڈاکٹر چھ نظر یوت ترا تم اللہ تعالیٰ تیز نظر دسم تم ون ست گرا گڈنس علاج کرنے ضرورت کس نبی صاحب حکیم یتھ ابو ہریرہ سلام یوت کر نبی صاحب تر مسلم فرما ابو ہریرہ ول مے ست کیا ول مے ست پرزنو ابو ہریرہ چھ ونکس کیا گھر واجن کورک عالم آٹھو گھر واجن دوپ اس نہ حض کہین نیمہ گھر واجن دوپ چھا کیا تمو دوپ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ون حض اس دھد پیالہ اخ اومت سو اس ایک گرم سوزن تہ خاطر ہدیت گھر مت آپ مس تمو فرما یہ کرو نوش نبی صاحب فرما ابو ہریرہ ات کتیا ونکس اصحاب صفا یعنی درسگاہ اس نا صفا کیا اس ون ات کتیا ونکس ابو ہریرہ کور اس ات ہس ستھ نفر ونکس کتیا نبی صاحب فرما انک سا ستھ وے کیا آئی دک لائن ابو ہریرہ دپن مے سوچ اندر اوتان دھد پیال تحت زو شریر دام اخ زو چمہو ون چھ ستھ پانا ات کیا پٹ ہم چھ یون بہرحال دک لائن نبی اکر صلی اللہ علیہ وسلم فرمز ابو ہریرہ ستھ ونی تلنا کیا تلنا چو ایک چو دو ابو ہریرہ چھ نظر دیون کی چو ترے چور پانچ دہ وہ ترہ ژتجی پانچ شیٹ ستھ ستھو یتھے مکلو امہ پتہ فرمود نبی اکرم صلی اللہ علیہ وسلم ابو ہریرہ تلا ون چھ پانس چوون واریہ دتن دھد پیال واپس نبی صاحب فرمس بیے چھ چوون بیے داما نبی صاحب فرمس تلا بیے چھ دپن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بکھا نبی صاحب فرمس نہ نہ بیے داما چھ کیا بیے داما چھ چوون بیے نبی صاحب فرمس چھ چھ بیے عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قسم چھ تمس پروردگار سو یم چھ حق بنویت سوز بس ون کھسم آسکین واپس تیوت چھو کیا کھسم پتہ روز نبی صاحب مسکراہٹ پتہ چھو نبی اکرم صلی اللہ علیہ وسلم پان دھد پیال تھو پتہ دوسط نفرو چھو دھد پیالو سے یہ اس معجزہ نبوی صلی اللہ علیہ وسلم ابو ہریرہ اس من اصحاب صفان سے ابو ہریرہ بولا ایک ساتھ میٹنگ کیا بولا دوپنے کھاتا تلا یور ولیو اس کس نبی صاحب نش آو اصحاب صفا یعنی درسگاہس مز پڑھن یمن نہ گھر بار اس یمن نہ مال و دولت اس آئے عرض کرو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشا چوی می داخ سوال ہے نبی صاحب فرمو ونیو سا نبی صاحب اس سم شکر تو ہٹ یمن سے تیس محبت کر کہ یمن بہت گھر بار بچائے فرمو ونیو سا عرض کرو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مالدار چھنا یمن اللہ تعالی ہن مال چھ چھمت پھیر پھیر نہ ہز یم چھ مال اس دیون اوشور یم چھ دیون زکات یم چھ دیون عیز دہ صدقہ فطر یم چھ غریبن دیون یم چھ مسکینن دیون یہ جنگس گھن مال خرچان چین رب سند وت مز کچھ مال خرچان اس نہ ہکن یم عمل کرت اگر اس تہ مال اس کرو نبی صاحب فرمو ات تہ کی چھ ٹینشن تیزو فی نماز پتہ پڑھن سبحان اللہ 33 لٹ الحمد للہ 33 لٹ اللہ اکبر 34 لٹ یس اجر یمن مال خرچانس مل تہ مل سہ ات پڑھنس کیا پڑھنس سبحان اللہ
تيتريلك الحمد لله الله أكبر برهل كيف تايم غو يمو صحاب صاحب يمو خوش يمو سمين پر ننگڑي يهت اگر کان کش پیر سبسید بھائیت کر کیا کہ سمجھ چھے کہ يمو وان اگر پیر سبن کھے کسان کوکڑ هم کھے سب جیشا سا اندری دبن یکر ترائی بھولو جو اگر نتیل ترائی بھولا پیر کیا بجو ہے پیر یہ در بھائی پیر سب کنس کنسا دبس یم یم تجبیحات اج کرن ترائیم کئی مجھ پر حیت لائی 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 پر حیت لائی درو شریف حیت لائی اشتر پر حیت لائی پیوستا پر یہ دبن ہے ریڈی میڈ کے سے آسو نا نا یہ پیر لائی نمی تیز چاہ ہے کہا صاحب سمن اس بھروس یہ زبین مبارک ہے نبی صاحب فرما تائی پایو یہ تائی میر کہیں کھوڑ آجا یہ ما صاحب سب بس مان رو تو یہ ماں گام یہ ما روئے کنج کیا رہے پک یہ ما اس نماز پڑی گسن تو راتن کنج پڑھن سبحان اللہ سبحان اللہ یہ ماں مالدار صاحب سب چھنا تو ما دب اما یہم کیا کنج رہے تک یہم کیا پڑھا بہرحال یہ ما لوگ کام دیون یہ ما لوگ جمال پرزگارہ کرنے ہے تائی کیا پڑھا ہم تو ایسی رزیم ہے اور بڑھن گوڑنے دبا یہ جیچ الگ وزیف کیا چھو الگ وزیف یہم لگی پاتھ کیا لگی بہرحال اون یہ وہی وظیف کرت ونی تھی نماز چھ مکلاون پڑھت غریب صاحب سب چھنا کنجر مسجد امیر ہت لائی تجھ بھی تم داس تہ یم تجھ بھی کہ کین پھلن پٹھ کھزر آنچن پٹھ اس پڑھ نا یا اتھس پٹھ تہ تجھ بھی اللہ تعالی بن بہترین ہو تجھ بھی ہکر انکار کرت ڈیجیٹل تجھ بھی ہو ٹھیک چھا البتہ یہ تجھ بھی چھ اللہ تعالی اورے بن چھنا یہ جوائنٹ کیا چھن تھی ہاں اخ چھ جوائنٹ کم اخ چھ پھیرن کھن چن وی اگر نہیں جوائنٹ تہ آسان نا تیلے آسا مول بیول ہپر بت کھی نیچو یپ زن آسا بیل چھ تراؤن بتس مز تل لاگ تیل نہیں جوائنٹ آسان کی تمن گھس ون یہ کن سات فری گھن جوائنٹ نا یا کن سات پیون پن تراؤن یت تک اللہ تعالیٰ دن نجات کنس پیون اتس پن تراؤن یہ انگل مس پیون یہ کٹ کرے نا آج تمہ سات کتہ تنگ مز گھس رب سندس قدرتس پہ غور کر امی چھ اللہ تعالیٰ فرمان سنوریہم آیاتنا فی الافاق وفی انفسہم حتی یتبین لہم انہ الحق پور کائنات کرو غور تلا پہاڑن کن وچو تلا آسمان کن وچو تلا سمندر کن وچو تاکہ میں ربس پریزن چلو اگر نبر ترو نظر کی کم از کم پنس پانس سنو کت اتن کس اد صرف کھان غور کور زہی کور بہرحال یہ زن ووم تجبی اللہ تعالیٰ اور بنو امیر صاحب صاحب لوگ وی کیا پڑھ غریب صاحب صاحب گئی پریشان کیا گئی تم بی عرض کرو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ حظ تہ دیو اس وظیف سوئے تم نیو کیا تم تک مز مگر بروٹ امی نبی صاحب فرمو پتور لفظ اکھ عجیب گئی کیا فرمو تم چھا وے ستجبی تو پڑھ اہن حظ تم شت پڑھ نبی صاحب فرمو ذالک فضل اللہ یعطیہ من یشاء یہ تو تمن پر رب سن فضل اکھ چھ مال دتمت بیچ چھ عمل برقرار کرنا ام دل تر فکر ساری مالدار چھ گمراہ آسان ساری دنیا وال چھ گمراہ آسان اڑین چھ اللہ تعالیٰ مال دیون کثرت مگر تمن چھ رب آسان برقرار یاد نہ یاد اللہ تعالیٰ قرآن پاک میں فرمود کیا یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون ایمان والو یہ نہ اولادن ہن محبت تو مالک محبت غالب گھ کت پہ رب سندس محبت کت پہ ات دم مثال تی کیا گو غالب دنیا گھن یپر گئی اذان کیا گئی یہ باغس مز کلس پہ باغ کیا دنیا ہے چھا کن کیا حضرت مفتی صاحب کی جملہ پن مفتی صاحب آج مفتی کیا دپان کھاد تراؤن گئی پوزی یتھ تم کلمات کر اس پورچن ذہنس مز کی دوا چھکن گو پوزی لنج پہ لنج طواف کر مسلمانس کلس یہ شب نا یعنی یہ گو دنیا غالب گھوٹ چھ نیرنا چھنا نیران صبح بزرگ باغس مز کیا کرنے کی دپان باغی تم نظرا یہ رٹان اکس اکس لنج رٹن نا لنڈ گنزرا یا گو ٹوٹ پانس سی کت کر پانس سی نا دن کچھ دپان یا گو ٹوٹ کیا گو یخ تو گو ٹوٹ گزرا گزرو یت لنچ ٹوٹ تہ پہ لگان ڈائی گنس گو دہن لنجن دہ گئی ہاتھ نا پیوٹ پتھر کوڑ موبائل کلکولیٹر دن یت مز کتنے کو یہ ہاتھ کن
لقد كانت هناك مدينة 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 جمعة دوشة آسان جمعة چلن چونا كتابن موشو دیکھت يوز جمعة دو گوڑنیچ آسان چنا گسن گوس آسان تمپت اگر خریدو فروخت کرو باز رسلو باز رو دیالا یہ تجارت کرن چو مکروه تحرین کیا مکروه یمسا دویم آسان گئی غام اسنس یوز آس خود بو بیز دیوان تمپت اگر کنکا یہ حیکا حرام کیا چو حرام تو چا سمجھ کے یہ ون جمعة چھو گسن چھو باغس میں چونٹ والن اینو مطلب گو ایمس مال گھلی بومت کیم چیز محبت پر تو چھ سمجھس کی ہن ناز دائم چھو یسو دان ڈو رس مس یا پر چھ اذان گسن چھو نند کرن کیا چھ کر یا پر چھ اذان گسن چھو دکان بند کرن ایمس کھوپ دبر اگر دکان بند کر یتھ کال زنا گرا کھوپ ہس ہتا وج نا دینل کچس ناز توئی ونی میں ال ایتم جو اسن بازرس مس دکاندار اپ یس بنمو چھ بدیم تمس چھ اللہ تعالی کال چھ کھلی اتھ گھر سوز ماس سوز نہاز یچ پرند کم تمن چھن کہین اسن اولس مس صبح ماس چھ کاس صبح درے اخ امید ہت نیرن کیا امید ہت بچ پونس چھ کاسن تہ مس بہت اولس مس کال چھن چھ توت مس کینت کی صبح پرند گاو گوٹ سمجھ چھ یوان کوتر سر تمن تو چھ پھاٹ لگ ژے اشرف المخلوقات چھ تو چھ نماز وز کرن دکان ام موجب بان یتھ کال میں گراہ کر نہ ہا تیل تو رب سن عبادت کر چھ اللہ تعالی دین کوش گراہ کس تو کل وڑ نہ تو مگر اگے سے یقین اس سو کھوز کو واس واس چھ بو نہ آوزن یا پر سو سے پر دیمس نہیں آوزن تاجن پر اور چھ نماز گندو تہ امام صاحب جی نماز پر سو دون وہ من رگت وہ من تو مس کا جس سوچ نہ نہ چھ تھو یہ کی کیا تھو جو تا انس نماز پڑھ اللہ تعالی دی کوئی گرا کا شکر رزق ذمہ داری پروردگار نے اینی وچھ تو اور دکاندار چھ کسن نماز پڑھنی گرا چھ اڑس گھنٹہ سے ٹھیر کر چھا اللہ تعالی تمس موہر تاو اوکو لکو چھ تو دیور واج نہ چما چھ یہ کی نہیں جو یقین کی راہ پر چل پڑے انہیں منزلوں نے پناہ دی جنہیں وسوسوں نے ڈرا دیا وہ قدم قدم پر گئے بہرحال اچھن یقین اچھ تمی سا یہ کو دنیا بھر دکان چھ بند کر اللہ تعالی فرماؤ یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ایمان والو اگر تو اولاد ہن محبت اگر تو مال محبت گلی باو کم سی محبت اس پر اللہ تعالی سن و من یفعل ذلک فاولئک هم الخاسرون یش تو کھت خسار کیا کہ ناز یچ خسار یہ کہہ بتا بہرحال دنیا حاصل کرن چھ ناجائز مگر دنیا گژھ ہمیشہ کماؤن بقدر ضرورت کیا گژھ کماؤن بقدر مقصد گژھ دنیا بناؤن یم انسانن دنیا مقصد بنو صبح صبح ناکام کیا گو حب الدنیا کیا فرمو حب الدنیا راس کل خطیہ دنیا کو محبت چھ بنن چھڑ کیا چھ اس کرن تبہ انسان دنیا کو زہد گژھ دنیا کو محبت گژھ بہرحال بہت لفظ دشمن ون کیا دال سے شین سے شین سے بیاق دشمن کچھ انسان اللہ تعالیٰ سورہ پاک میں سنا ان الشیطان لکم عدو فاتخذوه عدوا شیطان ہاں جو کھل دشمن امیس سے چھر یاری تھاو نا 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 کیس اگر تو امیس سے یاری تھاو بچھڑو نہ قیامتس مز کیا پاتن ونیو اس کے دوست نہیں مس ختم کر ہو امی یکون الشیطان له قرینا فساء قرینا دوستان چھو مس شیطان چھ خطرناک دشمن کوتا بڑ دشمن چھ پچھ ذہن یتی ہاں ہاں بیدار چھو بلائی نہ یتی روز یتی شیطان کوتا خطرناک دشمن چھ اللہ تعالی دین نجات تم سے نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو مرن مرن تو چھو شیطان پیچھا چھارن انسانس
پتہ فرمو حدیث پاک کیا فرمو کیا فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم یم سات کا انسان چ آسن مرنویز بسترس کتھ پٹ آسن یوس ایمس گرم چھنا آسن درم دہن خاندان مس مول بڑی باپ نان موج چھنا آسن گزرم تموی مز چھ شکل مز یم سی زیادہ محبت مطلب اگر کانسہ موج گزرم آج چھ بچور پان بسترس پہ امس شیطان ماجی شکل مز کتھ مز بہان چھ شاندس پہ امس بابا یہ شیطان سچن دپان لگی بلائے امس کیا پائے یہ موج دپان لگی بلائے بہ پرزن یہ دن تھی ممی ہکن بول ہکن دس آواز لگی مے ہو ٹھو مرن وول کیا چھ مرن وول مے دپ بہ تھو ٹھ بیدار کرت بروٹ کن تی کیا حالات کت قبر جہن دس تل موجی ون دس گبرو بہ کچھ نماز اس پڑھ سو دن موجی سس نماز گزر سچس طور پر دپس گبرو اخ نماز کھس نو وٹ یہ کور پان بیا رسول دپس گبرو بس نا روزدار روزان یہ تو ہوائی موجی دس اخ روز لگ نو کن بہ گیس کامیاب بہ مگر بدل چیز یہ زن موجی کم سی دس ون گبرو لگو بس نا ہمیس ٹھیک کھار کھال نا ہوائی موجی دس ون لگے اک لٹ خدا چھ کیا اتھی گھر شیش ضروری کتھا اگر ام زندگی پر اللہ اللہ اس کورمت نماز آسن پڑم پاک دامن زندگی آسن گزرم یہ ونس اتھی چھ شیطان کیا چھ اگر بے نماز اس یل زا مسجد آو اگر بیر ژور اس اگر حرام کھن وول اس اگر بد کردار اس یہ ونس آ موجے ژنائے دیکھ مے دھوکہ یہ زکوم تھی زاروبس بس بالکل خدا کہ شیطان مرن مرن تو ٹھنس بےمان بن ہاں اللہ ماشاء اللہ کس پہ رو پن فضل کیا کہ نہ شیطان کھلان نہ تھی دپو اس پورے شیطان ہتا سہا تمو بڑے بڑے امام سی کور مرن ڈسکس بڑ امام چوپائے کم کس ژور کٔژ امام ابو حنیفہ پڑھو رحمت اللہ امام مالک رحمت اللہ امام شافعی رحمت اللہ امام احمد بن حنبل ساسن مز شاگرد امام احمد بن حنبل نہ حض فقہ لچھ قرآن حدیث مز چھپے ہوئے مسائل تم باہر نبر کڑ ثوروے امام امام احمد بن حنبل چھ آخری ایام مز بسترس پہ شاگرد اتنی بہت نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمت حدیث پاکس مز یل مرن وول بسترس پہ آسنا آخری ایام مز امس گھس پڑھ سورہ یاسین کیا گھس پڑھ تم سم زو نیرنس مز گھن آسن بیس گھس اتن دہرا لا الہ تاکہ یہ کیا پڑھ لا الہ مگر تک سے یاد اک جمع تم سات کیفیت خطرناک مرنے وز نا تم سات پور ہوش حواسن مز مرن وول تمس گورے ون ہو بنو پڑھ لا الہ الا اللہ یہ گھس ون سن بدل عالمس کن پکن غمس مز سہ ہے تم سات جڑ سو ون ہو بنا پڑھے موتل ٹینشن اس لیے گھن تمس ون کی پڑھ البتہ پانے تھوت آواز تتن تھوڑا وچو کت کٹ تمس ون کی آواز یوت تھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ دو تمس تک لا الہ الا اللہ تہ ماس باسان سہ گھس تمام لا الہ الا اللہ نہ زندگی پر تر پہ پوک نا سہ پڑین تم لا الہ تہ باسان اتھ کٹ اس ونکس ہوش حواسن مز اتھے کٹ آسو تم سات ہوش حواسن مز نہ تم سات آس رب سن لاکم کیا سہ کھس تم لا الہ الا اللہ یہ ومر آس لا الہ الا اللہ کورمت یہ مسجد ہند بتھے وچ سمجھ سے یہ نہ اڑی آن تم سات ون گڑ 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 اڑی آن تم سات ون ٹونٹ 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 یہ زندگی مز انسان زیادہ اس دہرا تی آئی زیادہ آو سمجھ تی آئی زی پہ یمس لا الہ الا اللہ زی پہ سہ آس تم سات پن کیا یم دلو جان سان آس امام احمد بن حنبل شاگرد بسترس پہ تمو لوگ پن اتن لا الہ الا اللہ امام احمد بن حنبل فرماون لا کیا لا
لاگو عربی پر نہیں کیا نہ شاگرد گئے پریشان دوبک اس ما بوز کانو گلا یوت بڑ امام یوت بڑ فقی تمو لو بی پڑ لا الہ الا اللہ امام احمد بن حنبل لا کیا نہیں محمد استغفر اللہ اس کیا سنگو استاد اس تمو بنو وضو اڑے لاج نخل پڑنی اڑے لو دعا کرے اڑے تے خارا کیمسین نہ دوبک ربا یہ کس من کس کلمہ کیش یوت بڑ امام یل امس کس کلمہ اس تو گئی تباہی کن ہے افسوس بے ایمان مہ گژھ گژھ شاگرد لوگ دعا کرے تم چھو ودن نہ حس کرک دیتا اڑے لوگ اتھی بھی پڑھن لا الہ الا اللہ اچانک امام احمد بن حنبل ہوش اس کیا تھوت گئے وچ اس کو تھوم نظر فرمک تو کیج مگر یہ مطلب نہ حس لگیا بھلائی اس سے پڑھن لا الہ الا اللہ تو سو کر پڑھن لا کیا تو سو کر انکار کر اس دوپ نوز باللہ اللہ تعالیٰ بچوئین تو ایمہ گشو بے ایمان ہیم دنیا میں شیطانن ما کر حملہ کیا ما کر تم دو بگو نادانو اللہ تعالیٰ نہا کر فضل کیا کر یہاں اوسک شیطانو من لئین ام لوگ بحث کرو دو پر امام احمد بن حنبل چاہا کرو پانی انمن تا عملی کامیاب چاہا ہمارے ایک ایمان بول بوشت دو لا ون کیا ون چھم رب سن فضل ضرورت یہ اوسم بار بار من حدہ تکنا وچان ساس بد شاگرد ہاچی بت کن یہ پڑھنے میں فکا لچت چاہ پڑھنوت علم چاہ چک تہجد گزار چاہ چاہے نماز برت روز برت صدق زکات برت عشر زکات برت حتی چاہ چک عمل تو علم من معیارس پہ پن علم تو عمل کور کامیاب بہ بی دپان لا ون نہ کیا ون چھم کم سن ضرورت امی گھس میرے بزرگ جوان بلائے لگ یہ نہ زا علمس پہ تکبر ایسو کر ہاں وفوق کل ذی علم علی پرت کرش اور علمس پہ چھ بیا کر گچین علمس پہ تکبر دے کر یہ میں وان تو پر سین ترا تو تو چھ نا لگے علمس پہ نہ تکبر پتہ بہ ہے باقی سری ان پڑھ پڑھت کتاب 10-15 تھمو چھ گئی لائبریری دد دبو چوٹ ونچ نہ باس مفتی صاحب کی مولوی صاحب کہیں چھنا اڑن جوان شور گژھان گرِ بنوس بوڑ لائبریری لائبریری بناؤن چھ گونا کتاب پڑھنی چھن گونا مگر پتن عالم وسی ہٹ بون پتن مفتی وسی ہٹ بون شیخ الحدیث وسی ہٹ بون ناظم بخاری شریف باشر محمد مودی پٹ پڑھنا نہیں ہن ہے تم کن گئی سمجھ چھ یوان ہتا مفتی صاحب ہتا نے ہے شیخ اس گو میش تم سی وازن کتاب گر بہت پڑھ ڈب کیا پڑھ نہ تھی چھو یہ درسگاہ من پڑھنا ماج دور کیا ڈب دس وقت پہ پھوک کھسن کیا کھسن اڑجی آن مضبوط ہمس درسگاہ یم سات کشتی کرک نا وٹ کھور دی کیا دی سمجھ پت بچائی نائبری پن اس لیے اس علم سے چیلنج بازی کران کی مفتی صاحب چیلنج بازی کران کی نہ تکبر کر علمس پہ شیطان چھنا شیطان دپر شیطان عمل والوں کو گرا دیتا ہے عمل والوں کو یمن علم ہے جہاں عمل والے گرتے ہیں وہاں سے علم والے شروع ہوتے ہیں کون علم والے شروع ہوتے ہیں اور جہاں پھر علم والوں کو بھی شیطان شکار کرتا ہے وہاں پھر یقین والے کام کرتے ہیں کون پھر شیطان یقین والوں کو پکڑتا ہے اور یقین کے ساتھ پھر وہاں سے اخلاص والے کام کرتے ہیں یمن نرمی ہے تمن چھن پت پور شیطان یمن یقین تا ہے گڑ کے چاسی علم عمل یقین اخلاص تکبر نہ اڑن گسن عملی پر تکبر اگر تو یہ چھ پون تو جملہ جوڑ تو چھ یہ تی بلائے لگو دھیان تھی دھیان تھی سکس گنا اس رب سند نظر مز انسان زیادہ ذریعہ چکا سہ گو تک کیا گو غرور حض غرور گمن اڑن چھ مالک تکبر اڑن چھ حسن تکبر اڑن آسان جوانی ہند تکبر چھنا اڑن آسان خاندان کی حسب نصب تکبر دپان تکبرس تو پت قسم کیا تہ پائی ساروی کھت تکبر باقی گناہ مجھ کر تکبر ضرور اور تکبر پہ واقع قسم
سكوس قسم تيوس تكبر ماست شجاعت زلين كرام سكو علم است عملي پر گمان غرور تكبر كبر نماز پروس پڑن نماز پڑن دهن دون پانس ورائي شد نابرت کے سلی باسن بے ماں امسن حج مولي باسن بے تو چه سمجھ سيو كن سا جوان جوان کا ماجد مسلم روحت سکا جوا چمر روی وا دهن دون چندن نماز پڑن امس فرمو چکاری باسن کا ایج دو تو اسلامن حکم گناہن سن کرے نفر گناہ گارن سن کرے نماز گزارن کت کر گستا کب بلا امام احمد بن حنبل تے رب سن فضل مانگر بلکہ ام گئے امام کیا گئے صحابہ کے مقابلے میں امام مانا مت رکھتے ہیں نحاس امام احمد بن حنبل ابو حنیفہ امام شافی امام مالک سے کروڑوں ہا امام ابو حنیفہ کروڑ ہا امام احمد حنبل پوری دنیا بھر جائے ایک صحابی کے دھول کے مقابلہ بھی کیا صاحب سب چھو پائے کیا صاحب سب کس عمل اللہ تعالیٰ قرآن پاک میں فرماؤ مولوی سب چھو پائے کس آیت پر سورہ فاتح لاسٹ آیت پڑھنا چلو تم کوئی حوالے میں تو کیسے آسے محمد رسول اللہ محمد صلی اللہ علیہ وسلم کیسے رسول اللہ پتہ فرمانا اللہ تعالیٰ والذين معه اشداء على الكفار يوستي من سلسة جماعت اوسنا تمن كنا صحابه الله تعالى فرماون تم اوس كفرن خاطر ننگ تلوار کیا ہے رب پان من تو اش تلوار تل رحما بينهم تم اوس بارن کیا ہے تمن اوس محبت اج دباس رب تم کج ملن صحابه الله تعالى فرماون تراهم ركعا سجدا يا اشنو تم ركوع كران يا اشنو الله اكبر اگوت ستم بوانا کوش نماز گزار تم نماز گزار يمس الله تعالى پان فرمائے تم چ ركوع وای تو ان کی شان کیا ہوگی الله اج دباس ربا تم کیا اش کران نماز پڑھ الله تعالى فرمان يبتغون فضلا من الله تم اش اسن کیم سن فضل صار عملی پہ تکبر صاحب سب کیسے کامیاب تم اس عمل کرت ودن کیا اس تم نماز اس پڑھن پتہ اس ودن دپن اس رب قبول تھو یہ چھن سا نماز جس قبولیت اس لائق اس کیا تھو ہم گناہ کر کے بھی روتے نہیں ہیں ہا اس گناہ کرتا اصل تم اس ودن اس پتھر مے اللہ تعالی کیا أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى مهتاي ور صاحب سبن اگزام کیا ہوتا ہے ہے نا تو فزیکس ٹیچر ہے فزیکس اگزام اللہ تعالی ہے ان اگزام کو من یہ قران فرمان میں ہوتا ہے اگزام کیا ہوتا ہے یہ تم میون فاز لوگ نہ چھال میں تو ونی ہم اگزام کیا ہے رب کا تو اگزام اللہ تعالی فرمان میں تو بوش یہن دلن مس کیا أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى ما ترى دلن پر نظر اگزام کر میں تو صرف کھول خدا کیا ہو رب پاک کیا کرتے اللہ تعالی فرمایا لهم مغفرۃ واجر عظیم اخ کر میں مغفرت بھی تو میں اجر عظیم تیار کیا تو میں رب وہیں کے مغفرت بھی ہوت کرتے اللہ تعالی فرمایا نا یہ مو اسنا چھاڑ رضا رکن تو سجدہ میں میں ہا فرمو کو بہا گو شکر ہے کیا ون تھ رب رضی اللہ عنہم مرضو عن بگوش تم راجی تم گئی تو چھ سمجھ سیو تو چھ ذہن دیتی رب راجی ان کو ہے اللہ تعالی فرمایا نا بوجو بھی کیا کروں وکل وعد اللہ الحسنا بے کرم جن تک وعدہ تمام سے ابو بکر کی الف سے لے کر حضرت علی کی یاد تک سارے صحابہ جنتی ہے کیا ہے بہرحال صاحب سب نس ایسی کیا سکتا امی ونن ین عملی پر ذات تکبر کریں ین علم پر ذات تکبر کریں شیطان چھ خطرناک شیطان کر کانس تو شکار اللہ تعالیٰ منگ نجات شیطان سے فتن نش تو چھ پائے شیطان کت کت حملہ ترومت ات ترومت تہ گھ عقل حیران اک ساتھ اس نماز پڑھنا امام الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر نماز تو کیا ہے صحاب صاحب چھ مبتدی ہاں
نبي اکرم صلی اللہ علیہ وسلم لوگ تلاوت کرو کوسور سورہ نجم کیا سوجو ستوویں میں پائے بس یل تے ستوویں پائے سورہ نجم کھولیو دویم پیج کھول جاؤ لاسٹ ایت وجو تاتہ میرے وتر ایت کیا افرأيتم اللات والعزى ومناة الثالثة الاخرى یمن دون ایت مبارکن مچ ترن بوتن ہن تذکر کسن کاس کاس افرأيتم اللات والعزى كوز بوتكي ومنا ومنا الثالثة الأخرى منات كزي إمامة كوز كرم نبي أكرم مقتديكم يوتي نبي سبوي آيات مباركة پر ترين بطن هم تذكر گونا آتوا مجي گئ آواز نيرت كيا گئ نيرت كيا آواز وَإِنَّ شَفَاعَتُهُنَّ لَتُرْتَجَا مجي گئ آواز امیک معنی کیا چھو یاد رہا عربی لفظ جوڑا امن ہند معنی چھو یمن بتن ترین نش ہیکو تہ شفاعت چ امید تھیت یعنی یم تہ کن شفاعت یتھن مزی آواز صاحب سب گئے حیران نماز مزے کیا گئے تم بچر دی ہن پھتا یت اگر یت کے ایمان گئے جو پھتا مگر تہ چھو نا پان رسول اکرم صلی اللہ علیہ وسلم یمو تہ پھتا اچھے قران ویند نازل کس دس کیا پھتا چھو نا مگر پریشان گئے کیش عربی اوس نا زان اتھ کیا اس ترجم یمن نش تو ہیکو تہ شفاعت امید صاحب سب گئے پریشان نا سلام یو پھر نبی صلی اللہ علیہ وسلم کو سلام سلام کیا کر سان پوائنٹ نہ اس مش پای عربی چ یہ اگر امام صاحب اس گئے الحم یا قران پاک غلط امس گئے ایت مشت اچھا پکی سبحان اللہ پڑھو گے اچھا ایت سو وان یس مشت گئے اس ما اسن پوائنٹ یاد یل یاد کر اس کر سین دو ہن نی یاد یہ زمانہ کوئی بزرگ اس طرح الحمد کا دب تو وہیں کہ نہیں اگر دعوا اس چھو دب سپر سٹار ڈائٹ میکس یت کو چھو دو ہن نا چھا قران پاک اس دب دا تم دو اس تو پڑھنا نہیں یل چھ دعو نا تو کی یاد کرنے الحمد شریف کیس تو کی یاد کرو نا اس نا سوچ لا کر یل چھ کھاد نہیں نا ودی یاد چھ کوئی روز نہ دای کو یاد دعائے قنوت کیس روزی نہیں یاد آیت الکرسی کیس روزی نہیں یاد ساری بزرگ چھ نہیں بہرحال اڑ بزرگ چھ ونکس تم ترے ترے پار چھ دہس پڑھ زز پار چھ پڑھ چھا نہ آج قرآن چھ ڈول بھرن آج اڑ چھ پڑھ چھڑی نماز تم چھ پڑھ قیامس مز سبحان اللہ رکون مز سبحان اللہ سجدن مز سبحان دبن کیس دبن خدا چھ غفور رحیم ہتا یو تاون نہ چھن یو تو سمجھن چھ یو تاون چھ نہ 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 بلائے لگے لوگشیا ات جوین یہ یہ سے پانچ ہا وینس نہیں تھے کچھ تھمس بلائے لگے خدا چ کو پر رہے ہیں مگر سچ واحد کہا سچ جبار خدا ہے تم چ جنت بنو مو تم چ جہنم تے اگر سو صرف پاسا کو پر رہے ہیں جہنم کا بلائے لگیا تم چ تھم تم چ جنت پرن تو جہنم تو وان چ تے اپنے تائیں اس کو کو لاگے یہ خاک اپنی فطرت میں نوری ہے عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی نہ چوٹ چھائی ہو تاسا پگا بریو ہر دو چوٹ پیتا تاترائی پیت مارو کیڑی کلو ڈیلشس اندر بریو شریف گاست کا کتا سوجو ملی کیس گیسے کم سگیس پاندھا ہے جب پیتا تو ہی ملی گژھ نہ کیس ام بول نہ گاس پہ کے تھنس مار پے کولو ڈر شس نہ اتے کیس گژھ تو چھ پڑن نماز اندر چھ پڑن گاس پڑن چھ اس نہ کی صرف سوچن رائس کوکرس مچ بات موٹر چھ گھر لوگی چموٹ پیٹ کو سوج بہر صرف سوچن نماز مزی پڑن نہ اتمس ہا یو کوت کھس قران پاک ہے کہیں اگر نہ کہیں چھ قران وتر کم از کم کر سور ژور پہ پانچ یاد کس ژور سور کر یاد کم از کم سنت نمازن ژور رکعت راشن بیا وقت کس لگن ژور ژور سور تے کر یاد اتا یاد ہونا چلے نماز اسوں نہ ژور نہیں کر لیا ہم دعائی کو چھڑا کر لیا چلو آیت الکرسی چھس تے یاد گڑ گس تے مسلمان گس آیت الکرسی یاد اس نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمایا یل نماز پر آیت الکرسی چھنا پڑھ کیا امس تو جنتس درمیان چھ فرق شروع ہوا یا تے اس موت یا پر گلا ایت الکرسی کیسے یاد اس
چلو کم از کم نماز منز یہ سب پڑھنے کی اگر نہ سچ سے کم از کم ژور سور گژھن یاد یمس نہ کہیں یاد بہ چھس گول گنڈت ونان کم از کم کر ژور سور یاد اگر نہ بھل گژھن یاد ول اس کارت یاد انا اعطینا کل کوثر چھنا لگو بیٹھ سورہ فلق تو سورہ ناس یم چھنا یم چھ اکثر جے پٹھے قل هو الله احد لیلا فی قریش یم چھ لکھ لکھ شروع چھن تہ یم یاد کر کم از کم نماز منز بہرہ آج یل امام صاحبس غلط گژھ پوکن مش کس یاد اور پوکن پہ تمہس فتح کیا فتح لا حول ولا قوت الا بالله امس کیا لا حول ولا قوت الا بالله نہ یہ جو اصل کلمہ اگر حکم کرے یہ ذکر چھ نہ خدا اس ذکر مگر نماز لگا تمہس آیت گئی غلط مثال کے طور پر مثال کوش پر الحمد للہ رب العالمین الرحمن الرحیم امس کے بیٹے آیت مش امس چھنا وانی سا آیت اتے کہ لا حول ولا قوت الا بالله سہ مز پکن بڑا اصل سبحان اللہ مس یو ستیا یو سہ مسن مسجد مز مگر مے روز تم کلمات یاد سہ مسجد مجھے کتنے اس امام صبح غلط شاید تہ گامس مز دورم ٹور رقت مز دم عطا یاد کیا گوم مشد پتہ اس دن سبحان اللہ عطا یاد کیا تم چاہے مشد دل گو کیا لفظ سبحان اللہ عطا یاد میں امام صاحب گو کھڑا کیا گو سہ مسجد مز دم رکعت اس کھڑا گھن کیا گھن کھڑا پہ کیا کرو گڑ عطا یاد پڑھ امام صاحب گو کھڑا ونت اکوئی طریق یہ کھڑا گو پور قیامت مز ات سجدے سجدے یل ٹور رقص واجن نماز ات کس پہ دن مختدی مہ چھوٹنس پی مہ مسلہ سہ گو قیامت مز عطا یاد پڑھن دم رقص واجب کیا قیام کرن کیا فرض یل امام صاحب فرضس مز کھوت سہ وی ان واجبس مز وقتدا کر کیا لاسٹن دی امام صاحب کیا مگر سہ تھوت وت اڑوان اس پتہ دس سبحان اللہ یوتان پتھر بہان توتان تراؤن سپد نماز امام صاحب گو کڑا دم رقص مز ادا وتھو ون تم لو کر سبحان اللہ سبحان اللہ امام صاحب اس مسلہ زان پتھر چھ بہن یل اکہ جیڑ اس آمت تمس دمت اطیار اطیات میں سبحان اللہ اطیات میں بہرا صاحب صاحب عربی سمجھ تمو کر سوال یا رسول اللہ آیت گئی حض نو نو نبی صاحب فرمو نا آواز چھنا دروس بہ تمس کیا کرو حض نہ حض یہ کلمہ درا نا عربی عربی کلمہ تم باسو آیت یا رسول اللہ آیت گئی حض نو نبی صاحب فرمو نا نہ حض تہ پوروا تیل بدل کی آیت ور نبی صاحب فرمو نہ میرے پڑھو میرے پاس ٹھیک قرآن جبریل امین آو عرض کرم یا رسول اللہ یہ حض اس تہند نماز مز شیطان تم حض دج جملہ دور تم دہ کر نوز اللہ صاحب صاحب امن ترا بہ تصب سہ کیا ترو یعنی تیوت لین خطرناک بتھ امام الانبیاء پہ کن صحاب صاحب جماعت تب تو پوچھنے تور تا پھر چت مے چھوڑیا ہاں کتن چھوڑے شیطانس نشو نشرف بہر لاسٹ کلام نو علیہ السلام تو سلام ساڑھ نو شتن ویری قوم دعوت کتنی ساڑھ نو چھ نماز نماز کس پڑھ ساڑھ نو اس پڑھ ان شاء اللہ وقتس پہ ٹھیک اس پڑھو وقتس پہ نو علیہ السلام وسلام دس دعوت اکشیت دہ شیت تری شیت نفرو کر اسلام اللہ تعالیٰ فرمس ون میں عذاب ون کیا بناو سو ثن ناو گوڈنچ ناو بنم نو علیہ السلام اللہ تعالیٰ فرمس ون کر یم نفر ات مز داخل کت مز نائی منو حس کلم پورمت یم کڑک ثت یم بچاو باقی چھڑک نو نو علیہ السلام وت نائی مز بنا ہیک جوڑی کیا بنا ہے اکس جائے تھی زو نفر بیس جائے ترے فر بنا جوڑی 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 جماعت تھا زو ترے ژور کیس اکیلی بکری کو بیڑی اکھا جاتا ہے جمہور مز گھن نبر نیر اور یتھے کر کن زن گھن جوان زیادہ بہن کی کیس کنسی زن جوانس شیطان کر زیادہ حملہ خیالات اکثر جوان بچے دن بہت کن زن چھنا کتاب کھولن مے حس کر شیطان پتہ حملہ بہ کیا کر میون جگر گوش ثاس تمہ ڈائریکٹ کر اخس وضو کر بیس گرکن بوتن مز والن دم نتہ چھ شیطان تتھی انٹرنیٹ چھ کھلتھی
تتي يا كرنا يغلط فون يا وشنا يغلط نا كنت كن غراس مبتلا تنهي مس اگر نہ موبائل چلا ایک نہ کم از کم سوچنا یہ غلط کیا اینی بر خیال کیا اینی تنہی گس امی کرن اجو جوان کام اختیار کیا گس کرو ہاں سون اصلہ پس بہن تنہی مس مگر تمو اس گڑ اسن خان کہن مس پان گشو کیا اس کا اس خان کہن مس پان ادا اس تم جنگل وغیرہ کوئی سن پر بہن تنہی مس ربس یاد اس کن جوان چھ سو خود خدا کیا اس میں ہے سان میں چھ باسن اس ہین کنی زن کمرس مز بہن میں چھ باسن اس کر شیطان شکار کیا کہ امی گس باسنی مز بہن تتی کر ذکر و اذکار چھا ٹھیک یم سات باس من کیا چھ اصل کیا پھر دلس ایمان چھ تازہ تم سات ہکی تو تنہی مز تائی خود آخ نفر نائی مز ناز دستار گنڈت ریش وغیرہ شیطان اس نشمہ چھ ہلی لاغو مشکل لکہ تو کئی انجان نفر امو تم سوچ سکائی کو ام لو کنڈول کیا لوگ کنڈول لوگ یہ مجھے نوال اسلام اس نشمہ بھی اس وقت تو کہتا نوال اسلام تو سوال چکو چک دون بھاچو شیطان تاہم زد چک یور تاہو کھا تم نے احناد میں تو بوش کنی زن مکہ بگم زیرتا ہی کیا دی بس نوال اسلام تو سوال فرمس حتا یہ دے پاہن چوز بیت بیر حال روٹوک شیطان دا میترا ہا زیال بکر ہونے کی ہیں نوال اسلام تو سوال فرمس قطن کیا گوڑوان میں لرکت کفشے گمہ کیا ہوں میں دبن پترائے کا زیال نوال اسلام تو سوال بلکل دبن دایو چیز اسی تیز کتا آخ چیز گو سو یہ مو پان تباہ کورس سو گو میں آدم سو حسد کیا ہوں لکر مستو میں حسد کیا تو ناز یمن جن برداشی گتن کیا ہم سای گوار چھو تو کیجو جو سوال ہم سای مکان چھو تو کیجو ہم سای دکان چلن تو کیجو کیا حزدن کیو دنیا حزدن کیو برداشی چھو گتن کسا بوسو اتر ایک شای واز پڑھا میں دوک تلال نماز کس کس پڑھا تون جانتے ادامت اتو میں دوک الحمدللہ نماز گزار چھے میں دوک اشای مہر رمضان جو روز کن کر لے تمہ تلی ات سہروی تھو دوک سہروی حس اللہ ماشاءاللہ کیا تو شڑی ہوتو ہی پاتھا بہرحال میں دوک اچھا تم تجھن اتو تھو یہ بھی نماز پر دعا مانگا کیا ربا میں خود زیاد کر رزقس برکت سین ہمسائے میں دوک مگر پوز ہوئے جو مسجد پاک چھے اچھونا تھے تھوڑ بہتر دوک بلائی لگو ایم مطلب گو آت ہمام اس مجھے سری نہ گئی کوئی تھا چھو برداشت گسن یہ پھین نماز پر ہمسائے دعا کر یہ رشدارن دعا کر یا یہ بچہ نہ پڑھن یہ سمر کلاس مونیٹر چھو یہ ساز ڈسٹرکشن ہولڈ آسن یا یہ ٹاپ چھو کرن پاچھا یہ پھین نماز پر مگر ربا یہ سے سو مونیٹر تمس کر زیادہ علم آتا میں ان کو جا مگن چھکا نہ نہ اس چاہ سب مگن سو گیس پاگلی گسن حسد ہمسائن کے ز مکان سو پور مکان سمجھا یوان ترکی میں جو زلزلہ ہے سو گیسا یمن یوان حسد چھو برت اندر حسد آد مسجد چھن ٹاٹ چھن کیا ڈاکہ چھو نشان عبارت تیز بھی پھر چھ اتھن رگڑ نہ زبان چھ پھسلے ہو اللہ اللہ کر کے مگر دل پاک نہیں تو پاک ہو سکتا نہیں ورنہ ابلیس کو بھی آتی تھی وضو کے فرائض شیطان ونن گوڈنش تباہی بچو میں تو لکن مز حسد اچھا دویم چیز کیا چھ دویم چیز تروم لکن مز لالچ کیا تو ہرس لالچ یمن چھ یڑ حسد نہ نہ کتن امی فرمو نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو اگر بنی آدم کے چھ دبل اگر ایک سن جنگلس مز راہ دنیا اس بڑا ہے سن جنگل ایک جنگلس مز یہ ہے ادریس تو ربا جنگل گیا اپ کوئی پاک مانگے نہ سمجھے نہ لالچ یمس تو کہیں سو دبن ربا بائک سوز ہیرو ہنڈو سوز سیکنڈ ہینڈ کیا یمس بائک آئے سو دبن رائل اینفیلڈ یمس میں سیدھا ہے دبن تھرڈ ہینڈ سیکنڈ ہینڈ کیا تھرڈ ہینڈ 800 سوز یمس میں 800 سوز تھانا بریزا ہے بریزا وال تھانا میں ہیور پائیں گے یوس انہور سوز تھانا آگ گھر وائی یمس آخ میرے سوز تھانا چور یمس چور میرے سوز دبن کہان گیسے آئے اس تیجازت دار سوز یمس آخ پور مکان سوز تھانا زپور یمس تو چوٹی سوز تھانا چوٹ یمس آخ سا سوز تھانا زپور کیا یمس چور سا سوز تھانا آسا یار چھر خاصن دبن باہر چوز کرن کیم سی تابا لار چوز بہرحال یم چھ زو دشمن بیاگو مخلوق محبت بیاگو نفس اللہ تعالیٰ تھوڑی زندگی کن سال کھولو تیم سے اللہ تعالیٰ دن صحیح فہم صحیح سمجھا الحمدللہ رب العالمین والصلاة والسلام
على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. يا الله سنس حالس بتكر رحم، يا الله سن خطا کر معاف، سانی لغزش کر معاف. يا الله نوجوانن ہدایت، نوجوان کورن ہدایت، مہاجر بنن ہدایت، بزرگ ہدایت. يا الله یہ صحت برکت، ایمان برکت، عمل برکت. يا الله أشكر استقامت ديو إيمانش بذاتا، أش بچا شرك نش، أش بچا كفر نش، أش بچا غمراه قصد نش. يا الله بيماني نش بچاو، قرآن نپڑني نش بچاو، بيدمايجي نش بچاو، بدكاري نش نجا، بدكرداري نش نجا. ساني جواني ثاو بيدا. يا الله جوان هنزم جواني راج، جوان كويدن هن جواني نه راج. يا الله يهندن راتر حفاظت، يهندن دوهن حفاظت. بطر بمدن کر دستگیری کوئر مالن کر بارت پوش. یا اللہ غریبن کاز غریبی، یا اللہ بیمارن کر شفا، حاضر بیمار شفا، گرن اندر یم بیمار تمن شفا، ہسپتال اندر یم بیمار تمن شفا. یما دعا خطر ورمت یا اللہ شفای کامل آجل مستقر دائم کرو قطع. یاد بشتی مزیم بیمار تمن شفا، کندن اروحان مغفرت، سوئنس مالس ماج مغفرت، نانی بڑی بابس مغفرت. یاد بشتی مزیم گزرے میت تمن مغفرت، ستن نسلن دانیم گزرے میت تمن مغفرت. یم نزان ہوکی تمن دا مغفرت، سانی بچ بچی ام پڑن ام کرو کامیاب. یا اللہ یم بے روزگار حلال روزگار کرو قطع. سوئنس ایمانس رو، سوئنس صحتس رو. یا اللہ سوئنس رزقس بڑ برکت. یا اللہ پتھر پینیش بچاؤ، رزقس کر بڑ برکت. یا اللہ سائنر فصلن روش، کرزنیش نجا، مرزنیش نجا، ایکسیڈنٹنیش نجا، گویلاتنیش نجا، ہندمنگ مرنیش نجا. یک مجمستر رحمتش نظر یا سائن ساری گناہ کرما اسکر مغفرت اتا سائنر آبن پرد. یا اللہ زلیل گستنیش بچاؤ، رسواہی نیش بچاؤ، زلت نیش بچاؤ. یم رازن گناہ کے بھی تمن کر پرد. یا اللہ یم دوہن گناہ کے بھی تمن کر پرد. یا اللہ یا اللہ بدکاری نش نجا، نظر ناپاکی نش نجا. یا اللہ لوک سلام کرن. یا اللہ لکن بچکن چی از دوبار چاہے چاہے سون حال پائی چاہے کمن کمن آبن جت پردو کرمو. یا اللہ آئند بچاو زلیل گستی نش، رسوائی نش نجا، تکبر نش نجا، بیمانی نش نجا. یا اللہ یہ بشتی کرن آباد، یہ مجمع کرن آباد، یہ علاق کرن آباد. مونگ دیت کر آتا مانگون پیسہ مونگ دیت کر آتا ساری دعا کر قبول بدفعل رسول مقبول صلی اللہ علیہ وسلم. آمین و سلم.